ٻہوں عرصہ پہلے میں ہک ویڈیو بݨائی ہئی کہ ہک مسجد کھڑی ہے ویرانے دے وچ، اتھاں اللہ سئیں آبادی کوں حکم ݙتے، او آبادی اتھوں نقل مکانی کر ڳئی، بے روزگار تھی ڳئے ہن۔ اتھاں زمین نے فصلاں ݙیوݨ چھوڑ ݙتیاں ہن۔ او زمین نے فصلاں ݙیوݨ کیوں چھوڑین؟ کیونکہ اتھاں ہک بہت بڑی وساخ ہے، اتھاں وݙے لوک رہندے ہن جیڑھے انصاف فیصلے کریندے ہن۔ کوئی غلط فیصلے کیتے نے یا انہاں دی اپݨی کوئی ایہو جہی اعمال ہن کہ اے زمین نے فصلاں ݙیوݨ چھوڑ ݙتیاں، بگا کلر تھی ڳئے۔ او مجبوراً انہاں کوں نقل مکانی کرݨی پئے ڳئی ہے۔ او وستی جیڑھی ہے نا، وستی جیڑھی او 10 گھر ہن، پنج گھر ہن، 20 گھر ہن، انہیں اپݨی ہک چھوٹی جہی مسجد ہی بݨائی ہوئی ہے۔ اڄ او مسجد کھڑی ہے، او وستی دے ناں نشان اللہ سئیں اتھوں مٹوا ݙتن۔ 40 سال، 50 سال اللہ سئیں زمین کوں آکھیے تیں اتھاں ولا فصل نہیں ݙیوݨی۔ او زمین وکدی وی نہ ہئی، کیونکہ او زمین کیویں وکے ہا؟ جیلے فصل نہ ݙیندی، بگا کلر تھی ڳیا ہا، ٻوٹے تے وی کوئی نہ گھندا ہا۔ ہݨ انہیں کجھ ٹکڑے ویچن، کجھ ٹکڑے ولا نویں تریجھی چوتھی نسل ہے جیڑھی ہݨ آن آباد کریندے ودن۔ ہݨ کجھ گندم تھیندی پئی ہے، کجھ فصل تھیندی پئی ہے، لیکن وستیاں ہݨ وی کائنی اتھاں۔ جیڑھے ویلے اتھاں بے گناہ عورتاں ونیاں تھیاں ویسن یا او قتل تھیسن فیصلے دے وچ، جیڑھے ویلے بے گناہیں کوں سزائیں ملسن، حقداریں دا حق کھویج ویسی، ول تساں ماݨ کریندو کہ اساں جائیداد ہے، اساں جائیداد گھدی ہے، اے ساݙی وݙی جائیداد ہے، اساں وݙا امیر تھی ڳیوں۔ لوکیں نال ظلم ستم کریندو، ناانصافیاں کریندو۔ ول ایں مسجد دی چھت ولا دوبارہ تعمیر کیتی نے، ایندے وچ ہݨ گارڈر تے ٹیئر تے ٹائل پاتی نے۔ پہلے ایندیاں رنگین ٹائلاں ہن تے گارڈر، چھتیر تے کڑیاں ہن، او ڳل ڳئن۔ او ناکارہ تھی ویندی ہے۔ حضرت صالح علیہ السلام دی اونٹھݨی کوں قتل کرݨ آلے چار بندے ہن، غرق پوری وستی تھئی ہئی۔ اوہا کہاݨی میں تہاکوں سݨیندا پیاں۔ میں اڄ تہاکوں اوہا مسجد ݙکھالݨ آیا ٻیٹھاں۔ اللہ دے در تے توبہ زاری ہے، اللہ سئیں کنے معافی منگدوں، تساں وی معافی منگو۔ مسجداں اوہے کھڑین تھیاں، آبادیاں دے ناں نشان کائنی۔ 50، 60 سال پہلے مسجد، کیونکہ ساݙے اسلام دے وچ اے انڈیا نہیں، پاکستان ہے، ویران مسجد، بالکل ویران۔ میں تہاکوں ویرانی مسجد ݙکھلینداں۔ ہݨ الحمدللہ کئی چٹائیاں تݙیاں سٹیاں نال، کوئی سلھاں پراݨیاں کٹھیاں مٹھیاں کر رکھے نے۔ تے بھئی اللہ دا گھر ہے، اللہ دا گھر تے اتھاں کھڑا رہݨے یکا او ہے پیا، اونکوں نہیں بھن سڳدے، قانون ہے۔ سلھاں کوئی نہیں چیندا، باقی وستی دے کوئی آثار کائنی۔ اللہ دے در تے توبہ زاری ہے، انصاف کیتا کرو، ناجائز کہیں نال نہ کیتا کرو۔ جیڑھے ناجائز کرو، جائیداد دا گھمنڈ کرو، اے جائیداد پئی رہندی ہے لیکن او کہیں کم دی نہیں ہوندی۔ اتھوں وستیاں ہی پٹݨے پئے ویندن۔ جیویں تساں کہیں دی مطلب نال ناجائز تھیندے، ولا اللہ سئیں تہاݙے نال اونویں کریندے۔ مہربانی، سلام۔